ناظم ٽنڊو الهيار ۾ بجلي جي بدترين لوڊشيڊنگ جو سلسلو جاري آهي، پيارو لنڊ سميت آسپاس جي علائقن ۾ گذريل 24 ڪلاڪن کان بجلي بند آهي. ان حوالي سان وڌيڪ اپڊيٽ ڪري رهيو آهي ميران ٽي وي جو رپورٽر نصير شاهه. جي نصير ڇا اپڊيٽ سائين. جيئن ته ناظرين کي ٻڌائيندا هلون ضلعي ٽنڊو الهيار ۾ لائيٽ جو لوڊشيڊنگ وڌي وڃڻ جي ڪري عوام سخت پريشان آهي جڏهن ته چوويهن ڪلاڪن مان 16 کان 18 ڪلاڪ بجلي بند رهي ٿي ۽ ان منجهه بجلي بند هئڻ جي ڪري ضلعي ٽنڊو الهيار جا تعلقو جهنڊو مري، تعلقو چمبڙ، تعلقو ٽنڊو الهيار ۾ بجلي اڪثر بند رهي ٿي جڏهن ته ميرپورخاص منجهان جهنڊو مري واري علائقي ۾ جهنڊو مري، مير آباد، نئين، پراڻي، ڊاسوڙي، محل موري سميت مختلف علائقن ۾ ميرپورخاص کان پنهنجي بجلي اچي ٿي اها به بند رهي ٿي ۽ ٽنڊو الهيار جي حوالي سان ۽ جيڪي لائن مينن تي پرائيويٽ ماڻهو آهن ڪم ڪري رهيا آهن اهي پنهنجي مرضي ساڻ لائنن کي چالو ڪن ٿا، لائنن کي بند ڪن ٿا، جڏهن ته سرڪاري جيڪي لائن مين جيڪي آهن اهي ڏسڻ ۾ ئي ڪونه ٿا اچن، عام ماڻهو جيڪي جيڪي پرائيويٽ ماڻهو آهن پنهنجي مرضي سان بجلي هلائين ٿا، جڏهن ته بجلي تي هلندڙ اسڪارپ ٽوئيل ۽ پرائيويٽ ٽوئيل جيڪي زميندارن جا آهن اڪثر اهي بند هئڻ جي ڪري هڪ ته پاڻي جي کوٽ آهي جنهن جي ڪري ٽوئيل نه هلڻ جي ڪري پاڻي جي کوٽ سبب ماڻهن جا فصل ڪماند ڦٽي، مرچ، ڀينڊيون وغيره سميت زرعي فصل به تباهه ٿي رهيو آهي. ان کان علاوه جڏهن ته بجلي بند هئڻ جي ڪري مسجدون، گهر ۽ مدرسن ۾ به پاڻي جي کوٽ ٿي وئي آهي جنهن جي ڪري اڪثر هڪ ته علائقا جيڪي ٽنڊو الهيار ضلعي جا ڪافي علائقا آهن جن ۾ جر جو پاڻي جيڪو آهي سو کارو آهي پاڻي کارو هئڻ جي ڪري ۽ پاڻي هي جيڪو واٽر سپلائين جو اچي ٿو يا ٽوئيلن کان ماڻهو پاڻي ڀرين ٿا ان پاڻي جي ڪري بند هئڻ جي ڪري عوام ڏاڍي پريشان آهي ۽ ان کان علاوه ناظرين کي اهو به ٻڌائيندا هلون بجلي بند هئڻ جي باوجود به جيڪي بل اچن ٿا مهيني وار بل اچن ٿا انهن تي ڊڊيڪشنون لڳائي ۽ عوام کي تنگ ڪرڻ جو سلسلو جيڪو سو ڪيو پيو وڃي جنهن جي ڪري عوام سخت پريشان آهي هنن وزير اعظم ۽ صدر کان اپيل ڪئي آهي ته ٽنڊو الهيار ۾ جيڪا لوڊ شيڊنگ جو سلسلو جاري آهي ان تي ڪنٽرول ڪري عوام کي رليف ڏنو وڃي ۽ جيئڻ جو حق ڏنو وڃي جي. نصير اوهان جي مهرباني.